ۋەتەندىن كەلگەن ئۇچۇرلار. خىتاي ھۆكۈمىتى ئامېرىكىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق قارارىدىن كېيىن غالجىرلىق بىلەن ئادەم تۇتۇشقا باشلىغان. 2021-يىلى 1-ئاينىڭ 24-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، 1-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا دۆلەت مىنىستىرلىكى خىتاينىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن ئېلىپ بارغان جىنايەتلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ بېكىتكەندىن كېيىن، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا زور كۆلەملىك ئادەم تۇتۇشقا باشلىغان. ئامېرىكىنىڭ يۇقىرىقى قارارىغا قارشى ئۆچ ئېلىش دەپ قارىلىۋاتقان بۇ ھەرىكەت 2017-يىلدىن كېيىن كۆرۈلگەن ئەڭ ۋەھىمىلىك تۇتقۇن قىلىش ھېسابلىنىدىكەن. خىتاينىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىغا قارشى تۈرك مەتبۇئاتلىرى سادا چىقىرىشقا باشلىماقتا. ئانادولۇ ئاگېنتلىقى 22-يانۋار «ئائىلەم قەيەردە؟» ناملىق ماقالە ئېلان قىلغان بولۇپ، بۇ ماقالىدە ئالىمجان تۇردىنىياز، ئامىنە ۋاھىت، مىرزەخمەت ئىلياس ئوغلۇ، مەدىنە نازىمى قاتارلىق تۆت ئۇيغۇرنىڭ خىتايدىكى ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئېچىنىشلىق كەچۈرمىشلىرى، خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى تەپسىلىي بايان قىلىنغان. ماقالىدە يەنە خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارنى كەڭ كۆلەمدە خالىغانچە تۇتۇپ سولاش، قىيناش، مەجبۇرىي مېڭە يۇيۇش ۋە كەڭ كۆلەملىك نازارەت قىلىش قاتارلىق قىلمىشلىرى تىلغا ئېلىنغان بولۇپ، تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ ئۆزىنىڭ خىتايدىكى ئۇرۇق-تۇغقانلىرىدىن ئەندىشە قىلىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان ۋە خەلقئارا جەمئىيەتنى، دۇنيادىكى ھەرقايسى دۆلەتلەرنى ۋە ئىنسانپەرۋەرلىك تەشكىلاتلىرىنى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارشى ئىنسان قېلىپىدىن چىققان مۇئامىلىسىگە قارشى سۆز قىلىشقا چاقىرغان. ئامېرىكا بىخەتەرلىك تەشكىلاتى دۇنيا رەھبەرلىرىنىڭ خىتايغا قارشى ئىتتىپاقلىشىشىنى ئۈمىد قىلىدۇ. كانادادىكى ئىپپولىتىس گېزىتىنىڭ 25-يانۋاردىكى خەۋىرىدە دېيىلىشىچە، خەلىفاكس خەلقئارا بىخەتەرلىك مۇنبىرى باش مىنىستىر جاستىن ترۇداۋ ۋە ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن قاتارلىق دۇنيادىكى دېموكراتىك رەھبەرلەرنى خىتايغا قارشى تۇرۇش ۋە ئۇنىڭ يەر شارىدىكى كۈنسېرى كۈچىيىۋاتقان يەر شارى تەسىرىنى ئاجىزلاشتۇرۇشقا چاقىرغان. خەلىفاكس يەر شارى بىخەتەرلىكىنى ئاساس قىلغان، ۋاشىنگتوننى بازا قىلغان مۇستەقىل، پارتىيىسىز تەشكىلات بولۇپ، دۇنيا رەھبەرلىرىدىن خىتاينىڭ ھەرىكىتىگە قارشى تۇرىدىغان يەتتە مۇھىم پىرىنسىپنى قوللاشنى تەلەپ قىلغان. خەۋەردە كۆرسىتىلىشىچە، بۇ يەتتە پىرىنسىپ خىتاينىڭ دېموكراتىك جەمئىيەتكە ئارىلىشىشىغا ئۇرۇنۇش، ئۆز پۇقرالىرىغا زۇلۇم قىلىشقا ئۇرۇنۇش، تېخنىكا ۋە ئىنتېرنېتنى كونترول قىلىشقا ئۇرۇنۇش ۋە ئەخلاققا يات قانۇنسىز ۋاسىتىلەرنى قوللىنىپ تاۋار ئىشلەپچىقىرىش قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. ئىرقىي قىرغىنچىلىق ھەرقاچان ئىرقىي قىرغىنچىلىقتۇر. قەھرىتان قىش خەۋەرلەر تورىنىڭ 26-يانۋاردىكى خەۋىرىدە كۆرسىتىلىشىچە، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن ئامېرىكىغا نىسبەتەن ئەڭ مۇھىم رىقابەتنىڭ خىتايدىن كەلگەنلىكىنى، خىتاينىڭ ئىرادىسىگە قارشى سىياسەتتە شەك يوقلۇقىنى بىلدۈرگەن ۋە سابىق تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئونىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق توغرىسىدىكى قارارىغا قوشۇلىدىغانلىقىنى ئىپادىلىگەن. ئۇ يەنە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان رەزىل سىياسەتلىرىنىڭ پومپېئو دېگەندەك ئىرقىي قىرغىنچىلىق بولىدىغانلىقىنى، شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەك بىلەن باغلىنىشلىق بولغان مەھسۇلاتلارنى ئىمپورت قىلماسلىققا ۋە خىتاينىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇش ئۈچۈن ئىشلىتىدىغان تېخنىكا قوراللىرىنىمۇ ئېكسپورت قىلماسلىققا كاپالەتلىك قىلىش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان. بلىنكېننىڭ بۇ قارارى خىتاينىڭ ئامېرىكىنىڭ مەيدانىنىڭ ئۆزگىرىشىنى ئارزۇ قىلىشتەك رەزىل ئۈمىدىنى يوققا چىقارغان. ئامېرىكىدىكى يەتتە كارخانا جەمئىيەت ئامېرىكىنى شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشقا قارشى رېئال تەدبىرلەرنى قوللىنىشقا چاقىردى. توقۇمىچىلىق دۇنياسى تورىنىڭ 27-يانۋاردىكى خەۋىرىدە دېيىلىشىچە، ئامېرىكىدىكى كىيىم-كېچەك ۋە سودا-سانائەتكە ئالاقىدار يەتتە جەمئىيەت بۈگۈن 117 قۇرۇلتاينىڭ ئاۋام پالاتاسى ۋە كېڭەش پالاتاسىنىڭ رەھبەرلىرىگە خەت تاپشۇرغان ۋە مەجبۇرىي ئەمگەككە قاراپ تۇرۇشقا بولمايدىغانلىقىنى تەكىتلەپ، پارلامېنتنى خىتايدىكى شەرقىي تۈركىستان رايونىغا تېز، ئېنىق، قوللىنىشچان ۋە ھەل قىلغۇچ تەدبىر قوللىنىشقا چاقىرغان. خەتتە پارلامېنتنىڭ ھەرىكەت قوللىنىپ، شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەكنى ئاخىرلاشتۇرۇش ۋە ئۇ كەلتۈرۈپ چىقىرىدىغان تېخىمۇ چوڭ باستۇرۇش ھەرىكىتىنى توختىتىشقا كاپالەتلىك قىلىشى تەلەپ قىلىنغان. يەھۇدىي ئەربابلىرى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا ئىنكاس بىلدۈردى. ئەل جەزىرە تورىنىڭ 27-يانۋاردىكى خەۋىرىگە قارىغاندا، ئەنگلىيەدىكى نوپۇزلۇق يەھۇدىيلار خىتاينىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى چىقىشتا ئەخلاقىي مەجبۇرىيىتى بارلىقىنى ئېيتقان. خەۋەردە يەنە يەھۇدىي كىشىلىك ھوقۇق تەشكىلاتى رەئىسى مىيا خاسېنسون كروس خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ ئۇيغۇر تىلى، مەدەنىيىتى ۋە ئەنئەنىسىنى يوقىتىشقا ئۇرۇنغانلىقىنى، شۇنداقلا بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئالدىنى ئېلىش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان. ئامېرىكا ۋە ناتونىڭ ئەڭ يېڭى يەر شارى خاراكتېرلىك ھەربىي ستراتېگىيىسى. ئامېرىكا ۋە ناتونىڭ سوۋېت ئىتتىپاقى پارچىلانغاندىن كېيىنكى يېڭى ستراتېگىيىلىك نىشانى ئوتتۇرا شەرق ۋە قارا دېڭىز رايونىغا مەركەزلەشكەن بولسا، كېيىنچە يەنە ئافغانىستان ۋە شەرقىي ياۋروپاغىچە كېڭەيگەن ئىدى. بۇ پۇرسەتتىن ئۈنۈملۈك پايدىلانغان خىتاي چارەك ئەسىردەك ئۆزىنى پۇختىلاپ، ھازىرقى قارا نىيىتى ئۈچۈن ئاساس سېلىۋالدى. ھەر ھالدا يېقىنقى 10 يىلدىن بۇيان ئامېرىكا تەرەپ تىنچ ئوكيان رايونىغا قايتىدىن ئىستراتېگىيىلىك يۆتكىلىش ھەققىدە غۇلغۇلا قىلىشقا باشلىدى. بولۇپمۇ ئاخىرقى 5 يىلدىن بېرى بۇ تەسەۋۋۇر ئاستا-ئاستا ئەمەلىيلىشىشكە باشلىدى. تولىمۇ ئەپسۇس، دۇنيا بويىچە بىردىنبىر دەرىجىدىن تاشقىرى كۈچلۈك دۆلەت بولغان ئامېرىكا بۇ ئىشقا بەكلا كېچىكىپ قالغانلىقىنى ھېس قىلدى. شۇنىڭ بىلەن ھىندى تىنچ ئوكياندىكى يەنە بىر ئىتتىپاقداش دۆلەت ھىندىستاننىمۇ بۇ پىلانغا ئەكىرىپلا قالماي، يەنە ھازىرقى دۇنيادا بىردىنبىر قۇدرەتلىك ھەربىي كۈچ بولغان ناتو گۇرۇھىنى شەرققە باشلاپ كېلىپ، ھىندى تىنچ ئوكيان رايونىغا ئىستراتېگىيىلىك يۆتكەلدى. مىللىي بىخەتەرلىك ۋە كۈنسايىن كۈچىيىۋاتقان خىتاي تەھدىتى ئامېرىكىنى ھىندى ئوكيان ۋە تىنچ ئوكياندىكى ئورۇنلاشتۇرۇشلىرىنى مۇھىم ئورۇندا قويۇشقا، شۇنىڭدەك شۇ جايلاردىكى زۆرۈر ئىستراتېگىيىلىك يىرىك ھەربىي پىلانلىرىنى، تۈرلۈك قامال سىياسەتلىرى ۋە چەكلەش پىرىنسىپلىرىنى ئەڭ تەخىرسىز ۋەزىپە قىلىپ بېكىتىشكە مەجبۇر قىلدى. شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ خىتايغا قاراتقان يېڭى چەكلەش ئىستراتېگىيىسى، ئورۇنلاشتۇرۇشلار، تەھدىتلەر ۋە مۇمكىنچىلىكلەر. سابىق سوۋېت ئىتتىپاقى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن تارتىپ، 1989-يىلى نويابىردا بېرلىن تېمى ئۆرۈلۈپ چۈشكۈچە بولغان ئارىلىقتا، غەرب ۋە ئامېرىكىغا ئىدېئولوگىيە ۋە ھەربىي جەھەتتىن ئەڭ كۆرۈنەرلىك رىقابەت ۋە تەھدىت پەيدا قىلدى. ئەمما شۇ ۋاقىتتىن باشلاپ، ئىستراتېگىيىلىك كۆرسەتكۈچلەر خىتاينى ئامېرىكىنىڭ دۇنيادىكى نوپۇزى ۋە تەسىرىنىڭ كەلگۈسىگە نىسبەتەن چوڭ تەھدىت دەپ كۆرسىتىشكە باشلىدى. بىر يىلدىن كۆپرەك ۋاقىتتىن بۇيان، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ باش كاتىپى يېنس ستولتېنبېرگ بۇ ئىتتىپاقنىڭ يەر شارى ئىشلىرىدا تېخىمۇ چوڭ سىياسىي رول ئوينىشىنى، ھەتتا ھىندى تىنچ ئوكياندىكى دۆلەتلەرگە ياردەم بېرىش ئارقىلىق خىتاينىڭ قەد كۆتۈرۈشىنى ئۈنۈملۈك چەكلەشنى تەلەپ قىلدى. شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ ئالدىنقى قېتىملىق لوندوندا ئۆتكۈزۈلگەن باشلىقلار يىغىنىدىكى، يەنى 2019-يىلى 12-ئاينىڭ 3-كۈنىدىن 4-كۈنىگىچە ئاخىرقى باياناتتا، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى باشلىقلار يىغىنى تارىخىدا تۇنجى قېتىم ھەربىي كۈچى كۈنسېرى كۈچىيىۋاتقان خىتاينىڭ يېڭى دۈشمەن ئىكەنلىكى ئېنىق ئوتتۇرىغا قويۇلدى. باياناتتا مۇنداق دېيىلدى: بىز خىتاينىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقان تەسىرى ۋە خەلقئارا سىياسىتىنىڭ ھەم پۇرسەت، ھەم چوڭ خىرىسقا ۋەكىللىك قىلىدىغانلىقىنى تونۇپ يەتتۇق. بىز ھەربىي ئىتتىپاق بولۇش سۈپىتىمىز بىلەن بۇنىڭغا چوقۇم بىرلىكتە تاقابىل تۇرۇشىمىز كېرەك. ھىندى تىنچ ئوكياندىكى خىتاينى چەكلەشكە تۈرتكە بولغان ھالقىلىق ئامىللار ۋە سەۋەبلەر. بىرىنچى، خىتاينىڭ يەر شارىدىكى ئۇنىۋېرسال تەسىرىنىڭ تېزدىن كېڭىيىشى. ئىككىنچى، ئامېرىكىنىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقان خىتاينى ئەڭ چوڭ تەھدىت دەپ قارىشى. ئۈچىنچى، خىتاينىڭ ياۋروپادىكى تەسىرىنىڭ كېڭىيىشى ۋە سىڭىپ كىرىشىنىڭ تېزلىشىشى. تۆتىنچى، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ بىرلىكىنى قوغداپ قېلىش. بەشىنچى، خىتاي ۋىرۇسى، يەنى كوۋىد-19 كىرىزىسى. ئالتىنچى، خىتاي روسىيە ئىتتىپاقى ۋە ئۇنىۋېرسال ھەمكارلىقىنىڭ كۈنسايىن كۈچىيىشى. غەربنىڭ 2014-يىلى قىرىمنى يۇتۇۋالغاندىن كېيىنكى روسىيە بىلەن بولغان سۈركىلىشىگە ئەگىشىپ، روسىيەنىڭ خىتاي بىلەن بولغان مەنپەئەتى زور دەرىجىدە بىر يەرگە توپلاندى. 2018-يىلى روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن خىتاي رەئىسى شى جىنپىڭ بىلەن بەش قېتىم كۆرۈشتى. شۇ يىلى روسىيە بىلەن خىتاي ئون نەچچە يىلدىن بۇيان ئوتتۇرا ئاسىيا ۋە شىمالىي قۇتۇپ رايونلىرىدا، بالتىق دېڭىزىدا، قارا دېڭىز ۋە ئوتتۇرا يەر دېڭىزىدا ئەڭ چوڭ بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. 2018-يىلى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سودا 30%تىن كۆپرەك ئاشتى. بۇ ساننىڭ تېخىمۇ تېز كۆپىيىش ئېھتىماللىقى يەنىلا زور. مېخانىزم ۋە قوراللار. خىتاينىڭ قەد كۆتۈرۈشى كەلتۈرۈپ چىقارغان بۇ تەھدىت ۋە خىرىسلارغا ئاساسەن، غەربنىڭ، بولۇپمۇ ئامېرىكىنىڭ ئىنكاسى بىر قاتار قورال ۋە مېخانىزملارنى ئۆز ئىچىگە ئالغان خىتايغا قارىتا يېڭى چەكلەش ئىستراتېگىيىسىنى يولغا قويۇشىدا گەۋدىلەنگەن. بۇنىڭ مۇھىملىرى تۆۋەندىكىچە. بىرىنچى، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا كېڭىيىشى. ئىككىنچى، ئامېرىكىنىڭ ئاسىياغا قاراتقان سىياسىتىنى ئىزچىل داۋاملاشتۇرۇش. ئۈچىنچى، ئامېرىكا، ھىندىستان، ئاۋسترالىيە، ياپونىيە تۆت تەرەپ بىرلەشمىسىنىڭ شەكىللىنىشى. تۆتىنچى، رۇسىيەنى غەرب بىلەن بىرلىكتە خىتايغا قارشى تۇرىدىغان ئىتتىپاققا جەلپ قىلىش. ئېھتىماللىقلار ۋە تەسەۋۋۇرلار. يۇقىرىقى خىرىسلار ۋە ئويلىنىشلارغا ئاساسەن تۆۋەندىكىلەرنى تەسەۋۋۇر قىلالىشىمىز مۇمكىن. بىرىنچى، بەلكىم ھازىر شىمال ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى خىتاينى ئەنئەنىۋى ئىستراتېگىيەلىك رىقابەتچى دەپ قارىماستىن، بەلكى خىتايدىن كېلىپ چىققان ئادەتتىن تاشقىرى خەۋپنى ئازايتىش ياكى تۈگىتىش ئۈچۈنلا ئورتاق تىرىشچانلىق كۆرسىتىشى مۇمكىن. ئىككىنچى، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ خىتاي ۋە چاۋشيەنگە قارشى تۇرۇش ئۈچۈن زور خەۋپسىزلىك تىرىشچانلىقى قوزغاپ، تەۋەككۈلچىلىك قىلىشى ياكى غەربىي تىنچ ئوكياندىكى تۆت چوڭ توقۇنۇش رايونىغا بىۋاسىتە ئارىلىشىپ قېلىشى مۇمكىن ئەمەس. چۈنكى بۇنداق قىلىش زېھنىيەت ۋە دىققەتنى بۇراپ، ياۋروپادىكى نەيرەڭۋاز رۇسىيە پۇرسەتپەرەسلىكىگە ئىلھام بېرىدۇ. ئۈچىنچى، بىر قەدەر كۈچلۈك ئېھتىماللىق شۇكى، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى بەلكىم شەرقىي جەنۇبىي ئاسىيا ئەللىرى ئىتتىپاقى، ياپونىيە، ھىندىستان قاتارلىق باشقا چوڭ دۆلەتلەر ۋە ئەنئەنىۋى ئورگانلارنىڭ ئىقتىدارىنى كۈچەيتىپ، بۇ چارىنى خىتاينىڭ رايونلۇق ۋە دۇنياۋى دەرىجىدىن تاشقىرى چوڭ دۆلەت سۈپىتىدە باش كۆتۈرۈشىنى چەكلەشنىڭ يولى ۋە ئۈنۈملۈك چەكلەش ۋاسىتىسى قىلىۋېلىشى مۇمكىن. تۆتىنچى، يەنە بىر كۈچلۈك ئېھتىماللىق شۇكى، ناتو ئاساسلىقى مەبلەغ سېلىش ۋە ياردەم بېرىش قاتارلىق ئىقتىسادىي ۋە تېخنىكا قوراللىرى، شۇنداقلا چەكلىك ئىغۋاگەرچىلىكتىن مۇداپىئەلىنىش قاتارلىق يۇمشاق ۋە ئاقىلانە تەدبىرلەر ئارقىلىق مۇداپىئە دىپلوماتىيىسى، ئادەتتىن تاشقىرى بىخەتەرلىك ۋە ئىستراتېگىيەلىك شېرىكلىك مۇناسىۋىتى قاتارلىق ئامىللار ئارقىلىق خىتاينى ئۈنۈملۈك چەكلەشنى ئەمەلگە ئاشۇرۇشى مۇمكىن. بەشىنچى، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ خىتاينى چەكلەشتىكى مەقسىتى ھىندى تىنچ ئوكياندىكى چوڭ ھەربىي كۈچكە ئايلىنىش ئۈچۈن ئەمەس، بەلكى بۇ رايوندىكى ھەر قايسى ئىتتىپاقداش دۆلەتلەرنى ئۆز رايونىنىڭ ئەنئەنىۋى بىخەتەرلىكى بىلەن تەمىنلەش. ئامېرىكىدا پىرېزىدېنت ۋە قانۇن تۇرغۇزۇش سايلىمى بولۇۋاتقان نازۇك بىر مەزگىلدە، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئەڭ كۆزگە كۆرۈنگەن ئەربابلىرىدىن بىرى بولغان دۆلەت ئىشلىرى كاتىپى مايك پومپېيو ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرى مارك ئېسپېر جەنۇبىي ئاسىيادىكى ھىندىستان، سرى لانكا، مالدىۋى، ئىندونېزىيە ۋە ۋيېتنام قاتارلىق بەش دۆلەتنى زىيارەت قىلدى. بۇ زىيارەت ۋاشىنگتون تەيۋەنگە 1 مىليارد 800 مىليون دوللارلىق قورال سېتىشقا قوشۇلغاندىن كېيىنلا ئېلىپ بېرىلدى. پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى يەنە ئامېرىكا پارلامېنتىغا تەيۋەنگە 2 مىليارد 370 مىليون دوللارلىق خارپۇن باشقۇرۇلىدىغان بومبا سىستېمىسىنى سېتىشنى پىلانلىغانلىقىنى ئۇقتۇردى. بۇ ئامېرىكا دائىرىلىرى تەرىپىدىن 2 ھەپتە ئىچىدە تۈزۈلگەن ئىككىنچى چوڭ قورال-ياراغ كېلىشىمى بولۇپ، بۇ ئېنىقلا بېيجىڭنىڭ غەزەپ-نەپرەتلىرىنى قوزغايتتى. مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار. ئايقىزنىڭ ھېكايىسى. كۇرشات ئوغلى. شەرقىي تۈركىستاننىڭ سىرتىدا قوشنىدارچىلىق شەكلىدە توپلىشىپ ئولتۇراقلاشقان ئۇيغۇر جامائىتى غەربىي تۈركىستاندا تارىخىي جەريانلاردا شەكىللەنگەن ئەنئەنىۋى ئۇيغۇر جامائەتلىرىنى ھېسابقا ئالمىغاندا، بۇ دۇنيادا پەقەت تۈركىيەنىڭ قەيسىرى شەھىرىدىلا بار. دۇنيانىڭ ھەممە يېرىگە چېچىلغان ئانا ۋەتەنسىز ئۇيغۇرلار شەرقىي تۈركىستاندا جازا لاگېرلىرىنىڭ ئوچۇق-ئاشكارا مەيدانغا چىقىشى بىلەن ۋەتەن بىلەن باغلىنىپ، ئۇيغۇرلۇقنى ساقلاشتىن مەھرۇم قېلىپ، ئۇيغۇر توپلۇمىغا بولغان ئېھتىياجى جىددىي ئاشماقتا. ئۆز ۋەتىنىدە ئەجدادلىرىدىن مەھەللە-مەھەللىدە توپلىشىپ ئولتۇراقلىشىپ، ئۆزئارا تاماق سۇنۇشۇپ، چىرايلىق ئۆتۈشكەن قوشنىدارچىلىق ۋەتەن سىرتىدا يوق. ئۇيغۇر بالىلىرىنىڭ رېئاللىق كەچۈرمىشلىرىدىن ئايقىزنىڭ ھېكايىسى بىزگە ئۇيغۇرلۇقنىڭ قانداق بىر ھالەتتە مۇھاجىرەتتىكى ئۇيغۇر بالىلىرىنىڭ ھاياتىدا داۋام قىلىۋاتقانلىقىنىڭ بىر مىسالىنى سۆزلەپ بېرىدۇ. ئايقىز بۇ يىل 12 ياشقا كىردى. 7 ئاي ئىلگىرى دادىسىنىڭ خىزمىتى سەۋەبىدىن ئۆزى 8 يىل تۇرغان كالىفورنىيەدىن ئامېرىكىنىڭ ئوتتۇرا قىسمىدىكى بىر شتاتقا كۆچۈپ كەلدى. مۇھىتتىكى ئۆزگىرىش ئۇنىڭغا قانچىلىك تەسىر قىلدى؟ ئايقىز دەيدۇ، باشتا ياخشى كۆردۈم، ئەمما بۇ يەر دېڭىزغا تۇتاشمىغان. كالىفورنىيەدە بولسا دېڭىزغا تۇتاشقان. ئامېرىكىدا بىرەر ئىش بولۇپ قالسا، كېمىگە ئولتۇرۇپلا باشقا دۆلەتلەرگە كېتەلەيمىز. ئەمما كانزاسنىڭ ھەممە تەرىپى ئامېرىكا، ئامېرىكا. مەن ئۆزۈمنى بىر ئۆيگە سولىنىپ قالغاندەك ھېس قىلىمەن. نويابىردىن باشلاپ كانزاستا قار يېغىشقا باشلىدى. كانزاسقا كەلگەندىن بېرى ئايقىز تۇنجى قېتىم ئۇكىسى بىلەن سىرتقا چىقىپ، قانغۇچە قار ئوينىدى. ئايقىز ياپونىيەدە قىشتا تۇغۇلغان. شۇڭا ئۇنىڭ قارغا بولغان مۇھەببىتى باشقىچە. ۋىرۇس سەۋەبىدىن مەكتەپلەر تاقالغان. پۈتۈن ئوقۇش ئىنتېرنېتكە كۆچكەن بولغاچقا، ئايقىزنىڭ ئۆيگە قاپسىلىپ قالغىنىغا 7 ئاي بولغان ئىدى. كالىفورنىيەدىكى دوستلىرىدىن ئايرىلىپ، يېڭى بىر مۇھىتقا كەلگەن ۋە شۇنىڭدەك يېڭى مەكتەپكە بېرىپ، يېڭىدىن دوست تېپىش پۇرسىتىدىن مەھرۇم قالغان ئايقىز بۇ 7 ئاي جەريانىدا تېخىمۇ كەمسۆز بولۇپ كەتكەن ئىدى. يېڭى يەردىكى قېلىن قار ئۇنىڭغا ئۆيدىن چىقىش پۇرسىتى يارىتىپ بەرگەن ئىدى. ئايقىز كالىفورنىيەنى دائىم ئەسلەيدۇ. شىمالىي كالىفورنىيە ئامېرىكىدىكى ئۇيغۇرلار بىر قەدەر كۆپ ئولتۇراقلاشقان رايونلارنىڭ بىرى. ئۇ رايوندىكى ئۇيغۇر ئانىلار غەيرەتكە كېلىپ، بىر قانچە يىل ئىلگىرى ئۇيغۇر ئانا تىل مەكتىۋىدىن بىرنى ئاچتى. كالىفورنىيەدىكى چاغدا يىراق بولسىمۇ، ئانىسى ئۇنى يەنە بىر شەھەردىكى ئاشۇ ئۇيغۇر تىلى مەكتىۋىگە ئاپىراتتى. ئۇ يەردە ئايقىز ئۆزىنىڭ ياخشى ئۆتىدىغان ئۇيغۇر ئاداشلىرى بىلەن ھەر ھەپتىدە كۆرۈشۈپ تۇرالايتتى. دەرستىن كېيىن ئايقىز مەكتەپنىڭ يېقىن ئەتراپىدىكى باغچىسىغا بېرىپ، ئاداشلىرى بىلەن يەنە ئازراق بىللە ئوينىۋالاتتى ۋە ياكى ئۇيغۇر مەكتەپنىڭ يۇقىرى يىللىقلىرىدىكى قىزلارنىڭ يېتەكچىلىكىدە ئۇيغۇرچە ئۇسسۇل ئۆگىنەتتى. كېيىن ۋىرۇس سەۋەبىدىن ئۇ مەكتەپ تاقىلىپ، دەرسلەر ئىنتېرنېت ئارقىلىق ئۆتۈلىدىغان بولدى. كالىفورنىيەدىن كۆچۈپ كەلگەندىن كېيىن، ئايقىز يەنىلا بۇ دەرسنى توردا داۋام قىلىۋاتىدۇ. ئايقىز ھازىر ئۇيغۇرچىنى راۋان ئوقۇيالايدۇ. ياپونىيەدە تۇغۇلغان ئايقىزنىڭ تۇنجى تىلى ياپونچە چىققان ئىدى. ئاتا-ئانىسى ئۆيدە پەقەت ئۇيغۇرچىلا سۆزلىگىنىگە قارىماي، ياپونىيەدىكى تاق كۈلتۈرلۈك مۇھىت ئايقىزغا ئۇيغۇرچە تىل چىقىرىشقا ئىمكانىيەت بەرمىدى. ئايقىزنىڭ دادىسىدىن ئاڭلىشىچە، بۇ ئۇلارنىڭ ياپونىيەدىن ئامېرىكىغا كۆچۈپ كېلىشتىكى سەۋەبلەرنىڭ بىرسى ئىكەن. ئامېرىكىدا سىرتقى مۇھىتتىكى تىل ياپونچىدىن ئىنگلىزچىغا ئالماشقان بولسىمۇ، ئايقىزنىڭ ئۆيىدىكى ئورتاق تىل يەنىلا ئۇيغۇرچە. ئايقىز ھازىر ياپونچە سۆزلەشنى ئۇنتۇپ قالدى. ئەمما ئاتا-ئانىسى بىلەن ئۆيدە ئۇيغۇرچە پاراڭلىشىدۇ. ئايقىز ئۈچۈن ئۇيغۇرلار توغرا دەپ قارايدىغان بەزى ئىشلارنى چۈشىنىشكە ۋاقىت كېتىدۇ. ئالدىنقى ھەپتىدىكى ئۇيغۇر تىلى دەرسى نەسىردىن ئەپەندى ھەققىدە بولدى. مۇئەللىم نەسىردىن ئەپەندىمنىڭ بىر لەتىپىسىنى بالىلارغا ئوقۇپ بېرىپ، نەسىردىن ئەپەندىم ھەققىدە ئويلىغانلىرىنى سورىدى. ئەمما ئايقىز نەسىردىن ئەپەندىم دېگەن بۇ شەخسنى مۇئەللىم ئېيتقاندەك ئۇنداق ئەقىللىق دەپ ئويلىمىدى. ئايقىز، نەسىردىن ئەپەندىم باينىڭ قازىنىنى تۇغدى دەپ كىچىك قازان ئاپىرىپ بېرىپ، كەينىدىن قازىنىڭىز ئۆلۈپ كەتتى دەپ ئارىيەتكە ئالغان قازاننى قايتۇرۇپ بەرمەي ئۆزىنىڭ قىلىۋالىدىكەن. بۇ دېگەن ئالدامچىلىق بولمامدۇ؟ مەن بۇ ئادەمنى ياخشى كۆرمىدىم، دېدى. كېيىن دادىسى ئايقىزغا ئەمەلىيەتتە بۇ باينىڭ ئالدامچىلىق، پىخسىقلىق ۋە قاقتى-سوقتى قىلىش بىلەن باي بولغانلىقىنى، نەسىردىن ئەپەندىم ئۇ بايدىن ھېساب ئېلىش ئۈچۈن شۇنداق قىلغانلىقىنى، ئۇيغۇرلاردا ئۇنداق قازانغا مۇنداق چۆمۈچ دېگەن تەمسىل بارلىقىنى سۆزلەپ بەردى. ئاندىن دادىسى ئايقىزغا ئەپچىلەمنىڭ ھېكايىسىنى سۆزلەپ، ئۇنى كۈلدۈردى. ئۆزى تىرىشىپ باي بولغان، پۇل تاپقان ئادەملەرنى بىز ھۆرمەتلەيمىز. بۇنداق ئادەملەر مەكتەپ قۇرۇپ، يېتىم-يېسىرلارغا ياردەم قىلىپ، ئۇيغۇرلار ئارىسىدا تېخىمۇ ھۆرمەت تاپىدۇ. ئەمما پۇل ئۈچۈن روھىنى شەيتانغا ساتقان ئىنسانلار باشقا، قىزىم. ئۇنداق ئادەملەرنى بىز جازالىمايمىز. چۈنكى ئارىمىزدا نەسىردىن ئەپەندىمدەك ئەپچىلەم، سادىر پالۋاندەك تىنچ ئۇسۇلدا ئەقىل بىلەن ئۇلارنىڭ ئەدىپىنى بېرىپ، بوزەك بولغانلارنى قوغدايدىغان قەھرىمانلىرىمىز ھەر دائىم بار، دېدى دادىسى. ھازىر ئايقىزنىڭمۇ نەسىردىن ئەپەندىمگە بولغان كۆز قارىشى ئۆزگەردى. ئەمما قازان راستتىنلا تۇغامدۇ؟ ئۇيغۇرلۇقنى چۈشىنىشتە قىينىلىۋاتقان ئايقىز ئامېرىكىچە قىممەت قاراشلارنى تولۇق قوبۇل قىلىپ چوڭ بولۇۋاتامدۇ؟ ئايقىز كومېدىيەلىك كىنولارنى كۆرۈشكە ئامراق. ئۇ بۇرۇن قەھرىمانلارنىڭ فىلىملىرىنى كۆرۈشكە ئامراق ئىدى. ئەمما كېيىن ئۇ قەھرىمانلارنىڭ قىلىۋاتقان ئىشلىرىنى بارغانسېرى ياخشى كۆرمەيدىغان بولۇپ قالدى. ئايقىز، بۇ قەھرىمانلار گۆرۈگە ئېلىنغان ئادەم بار ماشىنىنى كوچىلاردا قوغلايدىكەن. باشقا ماشىنىلارنى ئۇرۇپ سوقۇپ، ئاخىرى شۇ ماشىنىنى قوغلاپ يېتىپ، بىر ئادەمنى قۇتقۇزىدىكەن. ئەمما ئۇلار ئۇرۇپ سوققان باشقا ماشىنىلاردىكى ئادەملەر قانداق قىلىدۇ؟ ئۇ ماشىنىلارنىڭ ئىچىدە بالىلار، ئاياللار بار. ھەتتا بوۋاقلارمۇ بار بولۇشى ئېنىق. بۇ قەھرىمانلارنىڭ نەزىرىدە ئۆزى قۇتقۇزماقچى بولغان شۇ بىرلا ئادەم بار ئىكەن. ئەمما باشقا ئادەملەرنىڭ ھاياتى بىلەن كارى يوق ئىكەن. شۇ بىر ئادەمنى قۇتقۇزۇش ئۈچۈن ئۇلار يولدا كېتىۋاتقان شۇنداق جىق ماشىنىلارنى ۋەيران قىلىۋېتىدىكەن. ئىچىدە باشقىلار ئۆلۈۋاتامدۇ، كارى يوق ئىكەن. 12 ياشقا كىرگەن ئايقىز زامانىۋى مۇزىكىلارنى ئاڭلاشقا ئامراق. ئايقىز ئۇيغۇرچە ناخشىلارنىمۇ ئاڭلايدۇ. ئۇ بۇرۇن كىچىك بەرنا ۋە بولۇپمۇ ئابلاجان ئاۋۇتنىڭ سۆيۈملۈك مۇئەللىم دېگەن ناخشىسىغا بەك ئامراق ئىدى. ئابلاجان ئاۋۇتنىڭ ناخشا ئېيتالمايدىغان بولۇپ قالغانلىقىنى ئاڭلىغىنىدا، ئۇ خېلىغىچە ئازابلانغان ۋە شۇنىڭدىن كېيىن بۇ ناخشىنى ئاڭلىماس بولۇپ قالغان ئىدى. ئايقىزنىڭ دەرستىن سىرتقى پائالىيەتلىرىنىڭ بىرسى بولسا مۇزىكا ئۆگىنىش. ۋىرۇس تارقاشتىن بۇرۇن ئۇ ھەپتىسىگە 1 سائەت پىيانىنو دەرسىگە باراتتى. ئۇنىڭ قوللىرى پىيانىنو چېلىشقا خېلى كۆنۈپ قالغان ئىدى. ئەمما ئايقىز تېخى بىرەر ئۇيغۇرچە مۇزىكىنى پىيانىنودا چېلىپ باققىنى يوق. دادىسىنىڭ دېيىشىچە، ئۇ كۆپ ئىزدەنگەن بولسىمۇ، ئۇيغۇرچە مۇزىكىلارنىڭ پىيانىنودا چالىدىغان نوتىسىنى تاپالماپتۇ. ئايقىز ئۇيغۇرچە تاماقلارغا ئامراق. قول تۇتسىمۇ توغراپ، كېسىپ، يۇغۇرۇپ، تۈگۈپ، ئېرىنمەي ئېتىلگەن ئىسسىق ئۆي تائاملىرى بىلەن چوڭ بولغان ئايقىز ئۈچۈن ئۇيغۇرلۇق ئەنە شۇنداق مەززىلىك ۋە مېھىرلىك. ھەر قېتىم پولۇ تەييار بولغاندا، «قاچامغا جىق گۆش، ماي سېلىپ بېرىڭ» دېيىشنى ئۇنتۇمايدۇ. ئايقىزنىڭ بىر قىسىم دوستلىرى چوڭ بولغانسېرى گۆش يېيىشتىن چىقىپ، گۆشسىز تاماق يەيدىغان بولۇپ قالدى. ئەمما ئايقىز ئۈچۈن گۆش يېيىش ئىنسان ئۈچۈن نورمال. دادىسى ئۇنى دېھقانلارنىڭ ئۆيىگە ئاپىرىپ، ئېتىز، قاسساپنىڭ يېنىغا ئاپىرىپ، قوينى كۆرسىتىپ، ھاياتلىقنىڭ، مەۋجۇتلۇقنىڭ مېخانىزمىنى ئۇنىڭغا مەكتەپكە كىرىشتىن بۇرۇن كۆرسەتكەن ۋە چۈشەندۈرگەن. شۇڭا ئۇ بۇنىڭغا كۆنۈك ۋە تاماق يېگەندە دادىسى ئۆگەتكەندەك دۇئا قىلىشنى داۋاملاشتۇرىدۇ. مەكتىپىدە مەدەنىيەت ئالماشتۇرۇش پائالىيەتلىرى بولسا، ئايقىز دوپپا بىلەن ئەتلەس كىيىپ، ئانىسى تەييارلاپ بەرگەن سامسىنى كۆتۈرۈپ بېرىپ، ئۇيغۇر كىملىكىنى ئىپادىلەشنى ياخشى كۆرىدۇ. ئايقىز دەسلىۋىدە ئۆزىنىڭ كىملىكىنى ئىپادىلەشتە خېلى قىينالدى. ئۇ ئۆزىنى ئۇيغۇر دېسە، ئەتراپىدىكىلەر «ئۇيغۇر دېگەن نېمە؟» دەپ سورىغانلار بولدى. ئاتا-ئانىسىنىڭ «ئۇيغۇر دېگەن تۈرك، ئۇيغۇر دېگەن شەرقىي تۈركىستان دېگەن دۆلەتنىڭ ئىگىلىرى» دېگىنى بويىچە ئۆز-ئۆزىنى شەرقىي تۈركىستانلىق دەپ باقتى. ئەمما ئۇنىڭغا قىزىققانلار خەرىتىنى ئېچىپ، ھازىرقى مەۋجۇت دۆلەتلەرنىڭ ئارىسىدىن شەرقىي تۈركىستان دېگەن دۆلەتنى تاپالمىدى. ھازىر كۆپ كىشىلەر ئۇيغۇرنىڭ كىم ئىكەنلىكىنى بىلىدۇ. ئايقىزمۇ سورىغانلارغا ئۆزىنى ئامېرىكىلىق ئۇيغۇر، يەنى ئۇيغۇر ئامېرىكان دەپ تونۇشتۇرىدىغان بولدى. كەلگۈسىگە بولغان چۈشەنچە ئايقىز ئۈچۈن ئېنىق ئەمەس. ئۇنىڭ چوڭ بولغاندا ئىنسانپەرۋەرلىك خىزمەتلەرنى قىلىش ئارزۇسى بار. خارۋاردقا بېرىپ قانۇن ئوقۇپ ئادۋوكات بولۇش ۋە ياكى تېببىي مەكتەپكە بېرىپ دوختۇرلۇق ئوقۇشمۇ پىلانىدا بار. ئەمما ئېنىق ئەمەس. ئايقىزنىڭ ئەڭ چوڭ ئارزۇسى يەنىلا ۋىرۇس بېسىققاندا ئائىلە بويىچە يەنە كالىفورنىيەگە ئۇيغۇر تىلى مەكتىپى بار يەرگە كۆچۈپ كېتىپ، دوستلىرى بىلەن جەم بولۇش.